السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میریں بچ ءُ مہروانیں مات ءُ گہار ءُ دوتگاں۔ ما ءُ شما اے آیتانی تہا دو ندارہ دیست۔ یکے شیطان ءِ اللہ ءِ حکم ءِ پروشگ ءُ یکے سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءِ ہم گوشت کنیں کہ اللہ ءِ خبر ءِ نہ زورگ۔ شیطان ءَ را حکم بوت کہ آدم ءَ سجدہ بکن، احترام بکن، نہ منتی۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءَ را حکم بو کہ ولا تقربا هذه الشجرة۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءَ وت جرأت نہ کرت ءُ نہ شت ءُ چہ اے درہچ ءَ نہ وارت۔ وقتی کہ شیطان ءَ آرا گوشت کہ بیا کہ راز ایش انت، اگر شما چہ اے درہچ ءَ بورے، شما ابد الابدی جنتی بیت، چہ ادا شمارا درآیگ ءِ باری ءُ نوبتی نئے ءُ شما فرشتگ جوڑ بیت۔ ءُ شیطان ءِ قسم ءُ سوگندانی سرا رد کپتاں۔ بلے ادا خبر آ نہ ات کہ سیدنا آدم علیہ السلام ءِ دست ءَ کوتاہی سرزد، اللہ ءِ حکم ءِ خلاف ءَ شو۔ گپ اش انت کہ چہ اے کوتاہی ءَ رند سیدنا آدم علیہ السلام ءَ چے کرت ءُ شیطان ءَ چے کرت۔ شیطان ءَ را وقتی کہ اللہ رب العزت ءَ اے حکم دات کہ تو منی حکم پروشتہ، گوشتے ہو، ما شرتر اوں چہ اے، ما چی آرا عبادت بکن۔ بلے آدم علیہ الصلوۃ والسلام چو نہ گوشت، قال ربنا ظلمنا انفسنا۔ ہما دمانا وتی کمی ءُ کوتاہی منت سیدنا آدم علیہ السلام ءُ بی بی ءَ۔ ءُ عرض گزار بوتنت وتی رب ءِ دربارا کہ اے اللہ، مئے پروردگار۔ ءُ پدا اے رب ءِ دانک، اے مبارکیں جملہ، اے ہنچیں جملہ کہ اللہ ءِ رحمتاں پزور کشی وتی گورا۔ ءُ مئے پہازوک، مئے گور ءُ خیر کنوک، مئے جود ءُ جاہ دیوک، مارا زند ءِ تنی جاہے آروک ءُ سر کنوک تئے اللہ ءِ جند ءِ ذات ئے، او مئے مہربانیں پروردگار ءُ مئے رودینوک ءُ پہازوک، وإن لم تغفر لنا، اے اللہ اگر تو مارا مہ بخشے، کوتاہی بو چہ مئے دست ءَ، ما تئی حکم پروشت۔ وترحمنا، اگر آؤکیں گام ءُ قدماں زندگاں تئی رحمت مئے ہمراہ مہ بنت، لنکونن من الخاسرین، گڑا ما ہر حالت ءِ تہا نقصان بار بیں، چہ ہما نقصان باراں کہ مئے دنیا ہم شتا، مئے آخرت ہم شتا۔ اے نہ بی کہ آخرت شتا بلے دنیا ہستے۔ نہ، مسئلہ اش کہ دنیا و روت پہ ہر کس ءَ، بلے آخرت کہ نہ رسیت، گڑا آ انسان تباہ ہے۔ اللہ رب العزت فرما کو، اهبطوا منها جميعا۔ آ خبر بوت۔ چہ اے جنت کہ شما فی الحال ادا جہمنندے، چہ ادا شما تمام تمام شما درہا یپرگی ایر کپے، درا چہ ادا۔ قال اهبطوا، چہ ادا ایر بکپے۔ و اودا کہ زمین سرا شما وقتی کہ برگ بیت و اودا آباد کنگ بیت، بعضكم لبعض عدو، شمئے لہتے دگہ لہتے دشمن بی۔ اودا شمئے زندگی پہ جنگ و دعوا و پہ کش و کشال گوزی۔ اودا پہتگین نے۔ یک نانی خاطر چقدر زحمت کشگ کپی۔ اگر بچارے چہ زمین نمبا و شوما و کشگا و ردگا و جلگ و پہازگ و تا سر بوگا شش ہفت ماہ سفر ہے۔ نوں کہ یک لنکہے واجکارے دستا کپی تو روتیں پرئی جسم و جان طاقت دیگا۔ بعضكم لبعض عدو، شما یک دگرے دشمن ہے۔ شیطان شمئے دشمن، شما شیطان دشمن۔ لیکن او بنی آدم، ہنچو کہ شیطان جار و کوکار وترا تئی دشمن لیکیت و قرار دنت، تو ہم وترا آئی دوست مگوش کہ تو آئی دوست بوت نہ کنے۔ ہمے دوستی کہ تو پہ آئی منوگر ببے، پہ آئی گوشگا شرک و کفر بکنے، ظلم و زیاتی و زور بکنے، ہمے تئی آخرت تباہی سبب جوڑ با۔ و شیطان لوٹیت ہم ہمے چیزا۔ چونکہ دگہ جائے فرمان کہ ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا۔ شما ہم آرا وتی دشمن بزانے۔ آ شمئے دشمنے، آ وترا ہچبر شمئے دوست نہ لیکی۔ و آئی ہر گام و قدمے کہ شمئے گورا کپیت، آ پہ دشمنی بنیاد سرا انت۔ فاتخذوه عدوا، شما ہم گڑا آرا وتی دشمن بزانے، آ گڑا شمئے دوست نہ انت۔ ولکم فی الارض مستقر ومتاع۔ اے زمین سر کہ شمارا بریں، اللہ فرمان کن، اے زمین سر کہ شما روے تو اودا نندے، ادا تا چند وقتی شمئے قرار جاہیں، ہمدا نندے ہمے زمین سرا، شمئے وقت ہمے زمین سرا گوزی۔ و متاع، و ادا شمارا زندگی ہنچیں اسباب و اوزار ہم رسیت کہ شمئے ضرورت ہم بنت و پہ شما یک اہمیتے و ارزشے ہم بیتش۔ و شما قیمتی چیز کہ ہمے چیز ہم شمارا اے زندگی ءِ وشتام کنگ ءِ تہا مدد کن۔ بلے اے اسباب و وسائل کہ ادا شمارا رسنت یا زندگی ءِ وقت و عمر و فرصت الہی، ات یک محدودین و گیشینتگیں وقتے آئے۔ زانگ نہ بی چنکدر کم آ یا باز آ، بلے ہست پہ شما۔ و دگہ ہبرے فرمان کن، قال فيها تحيون وفيها تموتون۔ اللہ رب العزت فرمان کو کہ او آدم علیہ السلام، فيها تحيون، ہمے زمین سر شما زند گوازینے، بلے تموتون، پدا ہمے زمین سر شما را موت کے۔ زمین ءَ کہ زندگ تو پدا موت شکیت، پدا شمارا ہمے زمین تہا کل کن۔ کل کنگ ءَ رند، ومنها تخرجون، پدا شمارا چہ ہمے زمین ءَ در کنیں و دوبارہ زندگی دے و ہما زندگی گڑا اے دگہ تمامیں تباہی و آبادیانی اولی گام انت کہ شما وتی زند ءِ روچانی تہا کرتگ۔ آدم علیہ الصلوۃ والسلام ءِ کوتاہی قبول کنگ و شیطان ءِ کوتاہی قبول نہ کنگ۔ اے دو سبب بوتنت کہ یکے ابد الآبادی ذلتانی تہا بروت و یکے ابد الآباد عزتانی تہا بروت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے آخرت توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.